هذا لو باركور اللي درناه مع المنتخب في 2004 هو احسن يعني احسن سوفينير وكيبقى فكره وكيبقى في التاريخ. اه جو بونس ك هذا الماتش هذا كان احسن ماتش في هذا لاكان حيت كان كانت بزاف لا بريسيون كارت دو فينال ولعبنا مع نو فرير الجيريان وراك عارفين ملي كتلعب كونت لي الجيريان ديال كاينه بزاف ديال فوالا ديال لا بريسيون فوالا اكزاكتومون حتى في فرنسا تما يافي بوكو د الجيريان ولي ماروكان كي سو شامبري ان تي بو ولكن ديما في دون لا بون امبيونس ان جولي ديربي والحمد لله. و vu comment le match s'est déroulé, douzna had le match par tous les sentiments, khsarna w rja3na le score, men ba3d mchina la prolongation w on a marqué le deuxième et le troisième but, donc c'était un match magnifique sarah kaybqa f tarikh la dak les gestes li kayjou ba3d les buts ou la chtha bhal li dar wadou ou la youssef hajji ولا انا بعد لو بي كونت لجيري داكشي كي سافيان تو سول وكل واحد اللي كاينين كيديرها حيت في بارتي دو كاينين عندهم الجاز ديالو سبيسيفيك ولكن انا ما سي فيني تو سول حجي aussi سي فيني تو سول سون جيست مع داك افيك سون بي كوم سا دونك الحمد لله كل واحد مع ما كاينش شي حاجه كنتو كاينين يديروها بور فير باس ان ميساج كاينين يديروها كل واحد وكيفاش الميساج كنتو باغيين تقولوا هذيك الوقت لا الفرحه وصافي صافي هي الفرحه وادو بقى يدير داك اللعيبه ديال الشطاح وداك الشيء هي الفرحه كتجي فوالا مع الامبيونس فوالا دانا تيت امبيونس دون ليكيب ناسيونال انا ما لعبتش ماتش كامل في لا فينال حيت كنت مريض في لا دومي فينال عقل جو مي سوفيان قبل ما نمشيو الستاد انا سيمانه و جيتي كاو دونك مشيت للستاد مع الفرقه ولكن ملي وصلت للستاد زكي قال لي واش جاوي تبغي تلعب ولا كيفاش كتحس وانا كنت ما كنتش كاع 40% باش دونك قلت بلا ما نلعب نخلي بلاصتي للواحد اللي غادي يلعب 100% ورجعت للاوتيل وشفت الماتش في الاوتيل حيت جيتي با بيان جيتي مالاد ك ابري لا فينال اون ابري لافيون جينا ديريكتومون لاكادير افيك ان افيون سبيسيال où on a été accueilli par le Malik, ça a été un honneur pour moi, pour le staff ou l'équipe nationale. À Oul Marra, qu'on se l'accabait, ça a été un honneur ou un charaf lié. Voilà, il nous a donné la Légion d'honneur, où il nous a félicité, donc voilà. On s'est échangé quelques mots. Et voilà, du jour au lendemain, on s'attendait pas à ça. Donc, on ne s'attendait pas à ça. Mais quand on est là, on est là. Donc, subhanallah, ni'ma, alhamdoulilah, ni'ma. Il faut faire avec. Là, on a ce qui dit le Zaki, qui a dit le Zaki. Mais quand on est là, tout le monde a une tariqa. Le Zaki, كان انترينور مزيان الى سي ريغروبي ان جروب حنا كنا كاملين صغارين كل واحد والشامبيون ديالو حتى واحد كنا يعرفونا وهو الى سي لي شيرشي دي جوار كوم موحا كي بيرسون كونيسي كوم شماخ تا انكور تو جون انا مون سي جيتي تو جون جو ا سوشو دونك عرف كيفاش يجيب لاعبين ديكسبيريونس ودي جون جوار دو تالون باغي نلعب مع المنتخب دي لاج دو 15 ans j'ai choisi le Maroc كنت نلعب ديجا مع لي كادي لي جونيور لعبت لي جوز اولمبيك مع المغرب دونك ما كانش عندي يعني لو دوت من الاول j'ai choisi le Maroc
وجستومون ملي كتختار الماروك سي بور فوالا سي بور راند فيير لي ماروكان سي بور بارتيسيبي ا دي كومبيتيسيون بحال لي ديرنا و نون سيمون لي بارتيسيبي ولكن بور الي لو بلو لوان بوسيبل والحمد لله داكشي صدق مزيان و سي ايت ان بليزير اون فوالا اون ا في بليزير ا نو فامي او ماروكان دونك سي بور سا كون جو فوت سي بور سا كون بورت سو مايو Après, voilà, mais il n'y a pas de doute. Et moi, je ne comprends pas trop avec les joueurs qui au début, choisissent la France. Et l'achar, s'ils voient qu'il n'y a pas possibilité de jouer pour la France, donc ils viennent avec le Maroc. Donc, moi, je suis plus pour le joueur qui est Mloul, qui choisit, voilà, il choisit son pays, avec le cœur, bien sûr. Voilà, mais voilà, le Maghrebi, il reste Maghrebi. Donc, je ne vois pas pourquoi il reste... Voilà, il doute par rapport à ça. Donc après, il peut jouer en équipe nationale et faire une très belle carrière. Il y a beaucoup de joueurs, مثلاً, qui jouent avec le français, mais qui jouent une, deux, trois sélections. Après, ils n'étaient plus sélectionnés. Donc voilà, je pense que le choix doit être fait par le cœur. Le cœur est quand même. وصراحة لعبنا لا كوب دافريك انا مع لو كلوب لعبت لا ليغ دي شامبيون لعبت لا كوب يوفا لي جوز اولمبيك دونك بقى لي في لا كار ديالي نلعب شي كوب دو موند ولكن ما كتبش ليا وما لعبتش على ان بوين ان بوت اون با بو سو كاليفي سي دوماج ملي كتشوف لا جينيراسيون الفرقه اللي كان عندنا tout le monde disait que la génération devait jouer une coupe du monde ou ما كتبش ولكن معليش هو صراحه باش يمشيو بعيد في المونديال خاصهم يكونوا ان غروب سودي ويلعبوا بالنفس بالقلب حيت واخا لا سافيت كومبليكي باسكو يبون جوي كونت لا بلجيك لو كندا دونك اون سي كو سافيت كومبليكي ولكن كون تي جو سي ماتش لا سي ان ريف دو تو جوار دو تو ماروكان دو بارتيسيپي ا ان كوب دو موند اي جو بونس كو لي ماروكان لي جوار ماروكان يفون ايليفي النيفو غادي يلعبوا avec nefs, ça c'est sûr.